مڈل وچ جیڑا نا او پیکنگ ہے، اور اے پہلا سٹیپ جیڑا نا اس نا اتھے۔ اور مڑی کے ہن انہاں کی کلوز کری کے تے لگے پہلے انہاں نے اندر کتنا گیپ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سوانا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 5 اگست 2026 اور دن ہے بدھ نا، اور اس ویلے موجود ہاں اسلام گڑھ سائیڈ، اور اس ولاگ نے اندر تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں کہ اسلام گڑھ سائیڈ پر کل کمے نی کیا صورتحال سی اور اج اس ویلے کیا صورتحال ہے۔ بارش جیڑی ہے او طوفانی بارش جیڑی ہے او ہوئی ہے، اور رستے جیڑا نا میں آپو سجی کے اتھا پہنچیا واں۔ تے باقی ہن ادھر نی ساری اپڈیٹس نال شیئر کرنے آں، اور پھر انشاءاللہ تساں کی لے کے جاساں ٹاپ والی سائیڈ پر، اور ایکسپینشن جوائنٹ جناب فٹنگ کنٹینیو ہے، اس نی اپڈیٹ وی تساں نال شیئر کرساں، اور منگلا ڈیم نا خوبصورت جا ویو وی تساں نال شیئر کرساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ وچ، اور اس ویلے موجود ہاں اسلام گڑھ سائیڈ، جس طرح کہ تساں کی سٹارٹنگ ہی دسیا ہوا ہے، اور بارش جیڑی ہے نا وہ صحیح طوفانی بارش ہوئی ہے۔ سامنے تساں کی تکی کا اندازہ ہونا ہوسی۔ بالکل جناب، نمبر 1 جیڑی پلی ہے نا، اس نیاں دوواں سائیڈاں پر کنکریٹ پروسیس جیڑا نا، اس نا پہلا سٹیپ فائنل ہوئی گیا ہوا ہے۔ اے سامنے تک لگے ہو، جس طرح کہ پلیاں نے، نمبر 2 پلی نے سائیڈاں پر بنایا سی نا، اسے طرح اس سائیڈ پر بھی بنائی چھوڑیا نے اور پارلی سائیڈ پر بھی، ادھر بھی جلی تساں کی دسنے آں۔ اور بیس آلی سائیڈ پر تے ادھروں مشکل ہی جان ہوئے۔ اے پتھر تو کوشش کرنے آں تھوڑا اگے جاں اگر، تے تاکہ تساں دسیے کہ پتھراں نا کم جیڑا ہوئے او کتنا ایک اگے ودھیا ہوئے کلے تو۔ ساری کچی روڈ بنتی ہے، پر سلپ بنتے ہوئے۔ اتھوں تکی کا گزارا کرو، کیونکہ پارلی سائیڈوں میں کوشش کرساں، لیکن ادھروں بھی سلپ بنتے آوے، کیونکہ تکن لگے ہو دوسری سائیڈ جیڑی ہے نا، اس کی کنٹینیو کیتے نے، اور اس نا جیڑا نا بالکل تھوڑا جا ایریا جیڑا نا، وہ رہی گیا ہوا ہے۔ باقی اس سائیڈ پر آخنے کہ اساں مکمل کر چھوڑیا ہوا ہے۔ بالکل جیڑا ہے نا مین پلر سی جیڑا، اس نی سائیڈاں پر بھی نا ساری مٹی جیڑی ہے نا، فل کر چھوڑی ہے، اور اس سائیڈ پر بھی ہن پتھراں جیڑا پروسیس ہے نا، وہ شروع ہوسی۔ بدل اجے وی گجن لگے ہوئے ہیں اور آسمان پر تساں تکن لگے ہو کہ بادل اجے وی موجود ہیں۔ تھوڑا وقفہ ملیا گیا، بہت طوفانی بارش ہوئی ہے۔ اس سائیڈ اپروں جناب تساں کی ویو تکایا نا، اچھا ہن پلی نی دوسری سائیڈ چلنے آں اور پھر مزید اگے جلنے آں، تساں کی ادھر نی اپڈیٹ وی دینے آں کہ کتنا تیزی نال کم جڑا نا وہ مکمل ہوئی رہیا ہے اسلام گڑھ سائیڈ۔ اس نی شٹرنگ جڑی ہے نا، وہ ہن کھولن لگے ہوئے نے۔ اس تو بعد اس نے اپر پھر سریے نا پروسیس ہوسی، پورے اپر پھر دوبارہ جالا لاسن اور جالا لائی کے نا دوبارہ پھر اس نے اپر مزید کنکریٹ ہوسی نا، پھر اے جائی کے پارلا جڑا آٹا نا بنتے آیا اس نے تقریباً برابر ہوسی۔ اگے جانے تو بجائے میں پچھے آئی گیا واں۔ میں کی اس جگہ نا جڑا نا بالکل ذہن چ نہیں سی رہیا، کیونکہ اس جگہ پر وی کل تساں دسیا سی کہ بیس نی جی شٹرنگ ہے نا، وہ لائی سی، اور ادھر بھی دیوار جڑی ہے نا، وہ بنن لگی ہوئی ہے۔ پانی دیکھن لگے کتنا زیادہ جمع ہویا ہوا ہے۔ تے ہن جس لے اسفالٹ جڑا فائنل ہوئی جاسی، اس تو بعد پھر ڈرین نا جڑا نظام ہے نا، اس کی سیٹ کرسن۔ اے تکو۔ اے فائنلی جناب تساں ویو تکن لگے ہوئے ہو۔ کل اس نا جڑا بیس نا سٹرکچر سی نا، وہ بنایا سی اور خالی شٹرنگ سی، اور اس کی بھی ماشاءاللہ انہاں فل کری کے بالکل مکمل کری چھوڑیا نے۔ اور پہلا سٹیپ جڑا نا، بالکل فائنل ہوئی گیا۔ ہن اس نے پر ہن اج فائنل جڑا دوسرا سٹیپ ہے نا، وہ لاسن۔ اس نی شٹرنگ جڑی ہے نا، ہن کھولن لگے ہوئے نے۔ اے تکنے پیو۔ اس نے بالکل پارلی سائیڈ پر دیوار بنتی سی، اے آلی، وہ فائنل ہوئی گئی ہے۔ اور جسٹ ہن اے ماڑے حساب نال اے جڑا نا ہن آخری جڑی ہے نا سائیڈ وال ہوسی ہے، اے جس لے مکمل ہوئی گئی تو انشاءاللہ پھر سارا روڈ نا کم جڑا نا بالکل کمپلیٹ ہوئی جاسی۔ فائنلی ہن تساں ویو تکن لگے ہوئے ہو پلی نی دوسری سائیڈ نا۔ اے کل جس سائیڈ کی تساں تکیا سی نا کہ ریتا پائی کے تے اس کی بیلنس کرن لگے سن، اس نے پر جناب رولر ماری کے مڑی کے بالکل اسی بالی چھوڑی نے جگہ، اور اس نے پر بھی پہلا سٹیپ جڑا نا کنکریٹ نا وہ فائنل کر چھوڑیا، یعنی کہ سیم ورکنگ ہوئی ہے دوواں سائیڈاں پر۔ اور انہاں دوواں پر اج مزید سریا جڑا نا وہ جالا بنسن، اور پھر مڑی کے دوسرے سٹیپ نی کنکریٹ بھی ہوسی، اور جس لے پھر مڑی کے تھوڑا جہا اے ڈرائی ہوئی جاسی نا، اس تو بعد پھر دوسری سائیڈ جڑی ہے نا اس کی پٹسن۔ اس طرح جناب پلی نی ساری اپڈیٹ تکی ہے دوواں سائیڈاں نی۔ اگر ادھر تساں کی ٹاپ اپروں ویو تکانا، تے دیکھو ہاں۔ جسٹ فن وچ کری رہے سن، اور ویسے انہاں کی بھالنا سی، لیکن اوپر کھڑیا نے۔ اس نے اپر سریے نا جالا لانے واسطے نا ہن پوری ٹرالی آئی گئی ہے اور نال لیبر بھی آئی گئی ہے، سریا بھی لئی آندا نے اور دوواں سائیڈاں پر ہن جیڑا نیکسٹ جیڑا سٹیپ ہے نا، اس نے اپر سریا لانے نا جیڑا پروسیس ہے نا، او وی کنٹینیو ہونے لگا ہے۔ اے سامنے تساں تکن لگے، ٹرالی آئی گئی ہے۔ اے ساریاں سپورٹاں، اے جیڑیاں پٹیاں نے، جس نے نال وال لگنی ہے نا، اس سائیڈ اپر لائیاں نے۔ باقی ادھروں اگلا جتنا ایریا ہوئے نا، جدھر دیواراں شیواراں بننیاں پیاں، اس سائیڈ اپر لائیاں نے، دوبارہ لاسن اور فیر مڑی کے اس نے نال سائیڈ وال لاسن۔ اس جناب ادھر نی ساری اپڈیٹ، ادھر ہن سریے نا کم جیڑا نا، او کنٹینیو ہونے آلا ہے۔ تے اچھو ہن جلنے آں، رستے نے ویو وی دسنے آں اور ٹاپ اپر پہنچنے آں۔ جی ویورز، کیسے لگے تساں کی رستے نے ویو؟ بڑے یونیک جے ویو تساں تکے اور پہنچی آئے آں فائنلی ٹاپ اپر۔ اور اس سائیڈ اپر ایکسٹینشن جوائنٹ لانے نا کم کنٹینیو ہے۔ سب تو پہلے تساں پتہ کہ مڈل اچ ادا پوری شیٹ لانے نا، اس نے اندر پیکنگ لانے، ٹھیک ہے۔ او شیٹ جیڑی ہے نا، اس نے لمبائی نے حساب پر کٹن لگے ہوئے ہیں۔ اور فیر مڑی کے اس نے اندر ایلی پیکنگ جیڑی ہے نا، اے رکھنے ہیں۔ اور اس کی جناب اس جگہ اوپر فٹ کرسن۔ سب تو پہلا سٹیپ جیڑا نا، او ایہی ہونا۔ میں تکن لگے ہن بالکل اس ویلے پلین جوائنٹ ہے، اور اس نے اوپر سب تو پہلے مڈل ہی جیڑا نا، اے پیکنگ لانے۔ اگے جیڑی تساں کی لگی وی جیڑی ہے نا، او وی دسنے آں۔ اے اس سائیڈ نا جیڑا اسلام گڑھ سائیڈ اپر اچھو تے جیڑا پہلا جوائنٹ ہے نا، اس نے اوپر سٹارٹنگ ورک ہوئی رہیا ہے۔ اس تو اگے تقریباً چار یا پنج جوائنٹ جیڑے نا، او صرف رہی گئے۔ باقی ہن اس تو اگلے نی کیا کنڈیشن ہے، او تساں کی دسنے آں، اور جوائنٹ جیڑا نا، او وی تساں کی دسنے آں کہ کس طرح جناب اس نی فٹنگ ہوئی رہی ہے اس ویلے۔ موسم تھوڑا بہتر ہویا ہوا ہے، بارش رکی ہے، لیکن روڈ جیڑی ہے، تساں تکن لگے ہو، اجے وی گلی ہے۔ اے جوائنٹ ہن رکھن لگے ہوئے نے، اے تکو۔ اے جیڑی شیٹ اس جگہ پر کٹنگ کرن لگے نا، اس جگہ پر لائی چھوڑی ہے نے۔ اس نی بیس والی سائیڈ پر شیٹ ہے، سائیڈاں پر بھی شیٹ ہے، اور مڈل ہی جیڑا نا او پیکنگ ہے، اور اے پہلا سٹیپ جیڑا نا اس نا اتھے۔ اور مڑی کے ہن انہاں کی کلوز کری کے تکن لگے پہلے انہاں نے اندر کتنا گیپ ہے۔ اے دیکھنے پیو۔ اندر آلی سائیڈ پر ربڑ ہے اور انہاں کی ہن کلوز کری کے نا پھر اس جگہ پر رکھسن اور پھر انہاں نی اس طرح فٹنگ ہوسی ہے۔ دیکھو، پیمائش کری کے رکھنے پے۔ ٹھیک ہے، اے جیڑا گیپ ہے، اے برابر ہونا چاہیے۔ پہلے نا پروسیس وی تساں تکیا، دوسرے نا وی تکیا، ہن تساں کی تیسرا دسنے آں کہ تیسرے نی کیا کنڈیشن ہے۔ اور بس پہنچنے آں تیسرے کول۔ اے جناب، تیسرے نے وچ تساں تکیا کہ اس کی بالکل فٹ وی کری چھوڑیا نے اور اس نے اوپر سپورٹاں وی لائی چھوڑیاں نے۔ یہ ساڑے تیاری نے مراحل ہیں جناب، ایکسپینشن جوائنٹ نے۔ پہلے نا تساں تکیا کہ کس طرح اس نا پہلا سٹیپ سی، پھر دوسرا سٹیپ اور اے تیسرا سٹیپ۔ اور اس تو اگے تساں کی جیڑا نیکسٹ دساں نا، اس نے وچ بالکل کمپلیٹ ہویا دساں تساں کی، یعنی کہ اس نی فٹنگ مکمل ہوئی گئی ہے۔ جسٹ ہن اس نے اندر کنکریٹ پروسیس جیڑا نا، او اس نیاں سائیڈاں پر رہنا میں۔ اے دیکھو۔ اس وقت تیاری نے مراحل تکے ہن اور نیکسٹ جیڑا ہے نا، وہ بالکل کمپلیٹ ہوئی گیا، یعنی کہ اس نی لیولنگ بھی فائنل ہوئی گئی ہے، اس نی فٹنگ بھی فائنل ہوئی گئی ہے، اور جسٹ ہن انتظار ہے اس نے اندر کنکریٹ کرنے نا۔ اور جتنے بھی اج لگن لگے نا، شام تک جیڑا نا انہاں نی کنکریٹ بھی فائنل کری چھوڑنی ہے نا۔ انشاءاللہ کل تک جیڑا نا بالکل اے اسلام گڑھ سائیڈ گیڈا تک پہنچی جاسن۔ یہ بالکل ایگزیکٹ جیڑا نا اس نا جتنا بھی اس نا گیپ ہونا ہے، اس نی پیمائش ہر چیز جیڑی اسی بالکل فائنل کری چھوڑیا نے۔ اے سی جناب ٹاپ نی صورتحال۔ تساں تکیا کہ ایکسپینشن جوائنٹ نی فٹنگ جیڑی ہے نا، وہ بہوں تیزی نال کنٹینیو ہے۔ سارے مراحل تساں کی دسے کس طرح کس طرح ایکسپینشن جوائنٹ لگی رہے اور کس طرح کس طرح انشاءاللہ مکمل ہوسن۔ باقی ہلی ہاف سائیڈ ہے، جس طرح کہ تساں پتہ نا کہ ادھر تے بالکل اجے چھوڑے نہیں سی، اور اس نی کٹنگ جیڑی ہے نا، وہ تے مکمل ہوئی ہوئی ہے۔ ٹریفک چلی چلی کے نا تکن لگے تو بہی گئی ہے، کیونکہ تو بیس آلی سائیڈ ہے جے اس طرح جوائنٹ لگے نہیں نا، تے باقی پھر اس نی کٹنگ ہوسی، اتھوں یہ ساری یہ کٹنگ کری کے تے جس لے ٹریفک ادھر ہوئی جاسی نا، پھر اس کی صاف کرسن، پھر جتنا حصہ یہ جوڑیا نا، اتنا ہی اس سائیڈ پر جوڑی کے مڑی کے یہ جوائنٹ کمپلیٹ ہوئی جاسی۔ اے سی جناب ٹاپ نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ کنکریٹ کرنے تو پہلے نا اس نے اوپر ٹیپنگ کرنے ن تاکہ جوائنٹ جیڑا نا اس نے اوپر کنکریٹ جیڑا نا وہ نہ پوے اور خراب نہ ہوئے۔ اس وجہ تو ہن اس کی بالکل ریڈی کری گئے، ہن اس نے اوپر ٹیپنگ ہون لگی ہے۔ ٹاپ اپروں تساں کی منگلا ڈیم نا ویو بھی تکائی چھوڑی ہے اینڈ اچ۔ پانی بہت تیزی نال اپ ہوئی رہیا ہے اور ماشاءاللہ۔ اس سائیڈ پر ہی بوٹاں شوٹاں لئی جاندیاں نے اور ادھر تکن لگے ہو، کل ہے تو مزید جیڑا نا اضافہ ہی ہویا ہوا اج بھی۔ یہ اسلام گڑھ سائیڈ نی تساں اس لے صورتحال تکن لگے ہو کہ ادھروں بھی پانی بالکل ہن نال اچھنے لاوے اور اے ایریا جیڑا نا یہ خالی رہ گیا ہے۔ اور بادل اجے وی بنتے ہوئے جناب، کیونکہ مزید بارش جیڑی ہے نا، وہ اجے اچھسی۔ جی ویورز، اس وقت کی ہے ساری صورتحال، اسلام گڑھ سائیڈ پر کمیں نی کیا صورتحال ہے، اور اس وقت کیا کہ ایکسپینشن جوائنٹ نی فٹنگ جیڑی ہے نا، وہ تیزی نال کنٹینیو ہے، اور کل انشاءاللہ اسلام گڑھ سائیڈ جیڑا گیٹ ہے نا، اتھا تک پہنچی جاسن۔ تے ہن میکی اس ولاگ وچ اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔